فرنسا الاستعمارية لم تتوقف عند هذا الحد، بل تمادت في غيها وامتد بطشها ليطال الأطفال والنساء، مثلما هو الشأن بمركز التعذيب هذا الشاهد على جرائم الاستعمار. إنه مركز محرقة الذي كان يقتاد إليه الأطفال والنساء، وطرق التحقيق كانت كلها تعتمد على التعذيب الوحشي. الأحداث نفسها دارت بهذا القصر، إنه المكتب الثاني الواقع بالعنصر. جميع الموقوفين تعسفياً يتم اقتيادهم إلى هذا المكان المعروف بمركز التحقيق الجهنمي، وغالبا ما كانت التوقيفات تتبع بعملية تخريب شاملة كآخر حلقة في مسلسل الاستثمار. Il y avait des dames qui avaient les intestins transpercés par les balles. Et c'est pas beau à voir. Et les nœuds sales, les pochettes n'est post-opératoire en fura. Les pansements n'ont pas de carnes. Le pansement américain, il s'en a fait. Elles sont débiles. Ça fait mal aux yeux, ça fait mal aux yeux. Alors là, il y avait pas de vivant, du tout, du tout. Il y avait pas de survivant. Il y avait qu'un enfant. Je crois qu'il avait 5 ou 6 ans. Et sa mère, elle était morte allongée. Lui disait non. Je ne sais pas s'il avait faim ou il avait soif. C'est une image que je n'oublierai jamais de ma vie. Parce que je l'ai revu après, mais. Mais il n'y a personne pour vous consoler. Et comme كان منتظرا, حاولت فرنسا تكسير نظام جيش التحرير الوطني وانتهجت في ذلك سياسة الدم والدمار الشامل والأرض المحروقة، مستعملة أسلحة ثقيلة ووسائل حربية كالطائرات المقبلة، غير أن ذلك لم ينقص من عزيمة المجاهدين والمجاهدات. كي جاء شريف رحماني قال له احنا ما عندناش البنات، كانت معاهم هذه ملكة حمراء، ما عندناش البنات لازم تعطيني حليمة. النظام واش تقولي ما تقدريش ترفضي. رحت معاهم خدمنا واحد شهرين ولا، جاني واحد النهار قال لي شوفي عندنا عملية، ما قال لي شويين، وقال لي باش الصباح وهم 9 انا نجي باش تروحي معنا، وقولي لخوك يجيب الطاكسي تاع ابراهيم. جينا الصباح لقاه طلع ليا من فوق من الطاقة، قال لي اقعدي في اللوط. قعدت في اللوط الدخلة، هودو هما في ثلاثة، حطوا لي الماء تاعهم في القفة، وقعدنا في السقيفة هكا نسناو. جي واحد 20 مينوت هما نشوف سرطية خارجين، جيت بال فيها هودو على دوك الدروج، جاو قريب شوية تحت الكوميسارية تحت لا فارماسي سنترال، بقاو واقفين ونقول فيهم عداك يخرجوا من ليغريز ولا يتلاقاو هكا ديمونش، يدوروا يديروا خلخلة يقعدوا يحكيوا مع بعضهم. هما قاعدين يحكيوا مع الكوميسير، الكوميسير نهار جاني بعد على خويا، قاعدين يحكيوا هكايا، بس الشريف قال لي قدمي هكا، وهذوك اللي ما تحسي في الملاية، قدمت أنا شوية هكايا وما خرجوا. درت انا رديت القفة منا وما مستالين في ثلاثة، هز شريف الماء تاعو الاولى، زاد طاهر بن عباس، زاد محمد هز الماء تاعو وسرسو هكا، وقعدت انا واحدة. هذوك دايرين ويحكي من دوك الشرطة يديروا الشابوات كبار تاع بكري، وطاحوا على ركايبهم ويحطوا فيهم، يعني يكون ركزوا ما يخليو حتى واحد حي. تواما تاع لافوا تقولي المدافع تخبط لو كوميسار ميسيغ لوكو يقولو، وزوجة سرطية تاني توفى، والآخرين بريسي طاحو في اللار، بيغسون ما غيبوستي ميدوك لا سرطية كلها غمي، طاحو كوشيفو هداك
ردوني السلاح انايا تحت في القفه، حطيته تحت معايا ومشيت للطوموبيل ولحقوهم ما جاو يجريو دخلوا للطوموبيل، حطينا لهم الامانه تاعهم بين رجليهم، والشيفور دي معنا وانا خويا ما جيناش طريق هذه الفوقاني ديال يشوفونا من لي بالكون، كنا طريق من الارض منعنا هربنا واحد ما شافنا. وقد كان العمل الفدائي يكمل المهام الثورية في معاقل المجاهدين. لم يقتصر عمل المرأة في الجبال والأرياف فحسب، بل امتد إلى المدن حيث تشكلت خلايا ما يعرف بالفدائيات، حيث كنا مكلفات بإيصال الرسائل، توجيه الفدائيين ونقل الأدوية، بل حتى وضع القنابل في الأماكن التي يتواجد فيها العدو. كي دخلوا الفدائيين بعثوني لخارج شلغوم جيزين فامي، ولا رمضان قعدت ما قالوا لي كي نعودوا خارجين انا نبعثوا لك ونطلعوك للجبل. هذيك هي كملت رمضان بعثوا لي، دخلت في بيس خرجنا باش حين الماكي، جابوا لي سروال فيلوغ كوت لي بي و ان بلاديوم، وخرجنا ما في 13 فدائيين. كي غرب شويه المغرب خرجنا، زين مشيو على رجلينا حتى 12 تاع الليل. كي وصلنا لواد زهور جابوا شاف الزوايل، انا ركبوني وحدي، عمري ركبت الزايله وراح نقطع الواد بيف بيف ما كانش اي والله كل في زوجين كبيرين. انا سي الشريف قال لي حكمي برك تايلا سواسو، والواد حامل قسما بالله يا بخياني كي ما ننساش ديك العزره. احكمي طبطي طلعي الفوق طلعي الفوق استنى ربي قطعنا داك الواد من ما استنى لله ناس كل شيء زي هذيك راه صابك هنا استنى ربي قطعنا الواد هذاك نزلنا وحنا كملنا مشينا وصلنا سي مسعود قسنطيني هو اللي حاكم المنطقه الخامسه، ولات داك الوقت قسنطينه اون زون فيها لي ريجيون تاعها ولي البيسي تاع المنطقه تاع قسنطينه في القل في حجر الفروج. بلا وصلنا عند سي مسعود ها قال لي وشكون طلعك صوت الجزائر من تونس؟ لا لا قلت له سي مسعود ما طلعنيش صوت الجزائر، قلت له طلعني حب الوطن. وهذوك هذوك لي زولونتور كاينين نساء، هذه مرت بن عم بابا خالتي مسعوده بعيو، هما اللي جندوا نساء مع عمتي باسكو يفالي ريكريتي باسكو ما يقدروش يجيبوا ناس من برا. دونك هما المجاهدات تاعنا حنا الاولين من المنطقه تاعي. زهيره بالقنبور عمتي خدي جابوا القبول باغمي لي بروميير مجاهدات، ومن بعد اون في غامجور يركروتي باسكو لا بليبار دي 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 جون دا بوبيلاسيون جو مسيو راندي كونت بريفيري كو لوخفي تكون من جنديه كلا يديوها الكونت كونسونتراسيون. امام استماته الثوره واتساع رقعتها وإيمان الجزائريين بوجوب دفاعهم عن الأرض والعرض، لم تكفي كل سياسات فرنسا القمعية، فزادت من حدة مواجهاتها للمجاهدين بالإعلان عن العمل بمخططات رهيبة، كان أبرزها مخطط شال الذي اعتمد عمليات عسكرية كبيرة في القرى والمداشر رغبة في تركيع الثورة. ولكن ومرة أخرى قوافل الشهداء كانت تليها قوافل مجندين جدد، منهم نساء عقدنا العزم ان تحيا الجزائر. احنا ان سومان ابري يافي aussi un accrochage un nouveau ratissage je crois de 2 3 jours et ma mère berhma elle a été blessée. هبطت كش ما تجي باسكو كلش مخبي. Je sais que on lui a tiré dessus et une balle qui lui a frôlé sa nuque et la maison la maison elle était complètement détruite, elle avait reçu le bois sur l'épaule. Ça a dû, elle est, miskine, elle est restée allongée pendant 2-3 jours. Les enfants s'est mis à pleurer. Kera hal ratissage hadak habatna lgina hada un bain de sang allongé sur le ventre. Après elle a commencé à faire bouger sa main, elle disait que l'autre main comme quoi je suis vivante. Donc ils ont décidé de quitter la région, on est parti vers Mila. Parce qu'il y avait une grande résistance féminine à Dakhl.
الريسبونسابل عمي احمد بوعروج اللي تي استشهد لي في دو لا فيل ال باف با ميليتي parce qu'elles sont connues, elles vont à l'école, elles sont connues par la DST, elles sont connues par l'armée coloniale, parce que c'est une ville encerclée qui a trois rentrées, trois sorties. Il a fallu avoir quelqu'un, une fille qui connaît déjà le village, qui sait lire les numéros. Ils ont été voir ma tante, Ami Ahmed Chouyekh, Rabbi Yerhamo, Ami Ahmed Chouyekh. قال لها عمتي زهيره سي كان عندكم انتم لا فامي في ميلا الا ما عندكمش طفله اللي تقدر تدخل في لاج الاولاد ما تحقوش باسكو لي غارسون يسفو ماركي قالت لهم عندي بنت خويا باباها لا يقبل باسكو يفو با كخوا سايتي كوم سا على ليجير يفو لا كور دي بارون جيو كسا جنود معاهم ببنيد بعد هذا مسو الولايه داو وصلونا وصلنا للولايه في هذيك اللي لقيت ورده رتحنا شويه كملنا للمنطقه ماشي بعيده على الولايه في ولاد عسكر حسبي باش تمشي من القل لولاد عسكر شي حاجه بسيطه وانا تعبت الليله الاولى والثانيه مع الدم يسيل من رجليا والماء نبلو بالماء ينحي داك بلاديوم من بعد طاني ربي نشاط قسما بالله تقولي يعني راني سبورتيف نمشي قبلهم نزرب نسبقهم نطلع لي كريت قبلهم يقولوا لي واش هذا المجاهد هاك مستعده يضحكوا كذا الخوا حتى وصلنا عند سي مسعود بوعلي وصلنا المنطقه تاع المنطقه الاولى كنت في الخامسه طرحت المنطقه الاولى لقيت اخوات مقسمطينه سليمه محزم لويزا دباح يعيطوا لها لويزا بيدي وخوات من جيج ضمينا مع بعضنا هكذا يوم بعد جاب لنا بابا بنيدر لهذاك البروغرام كيفاش تخدموا في الارشاد منظم هذا اللي نسحقوه تهدروه للشعب قعدنا حكمنا هذاك البروغرام نقراو فيه شويه بصح مدوا من عندنا احنا بزاف الروح الوطنيه تقولي رشيده حليمه اخت هي تيجي ليا تقولي حين اختي والله غير تقولي كنتي امك اللي ديري لي رشاد قلت يعني دا اسمع نظام باش تنظمي رانا صغار صح بصح نعرفوا كيفاش نهضروا مع الناس وكيفاش نوعيوهم وكيفاش قعدنا نخدموا الارشاد نمشيو في لي زون انترديت نخدموا في النهار دونك نجيب لي زانفورماسيون مدون دي شوز عندي ان ليو جو ديبوز تو سكو مدون سيتي ان بوشري الى بوشخي هذيك سي الماري دو كوزين مي جو كوني با ما على باليش كاينين دو زوندرو وحده كوري اما بريزونتي ان جون جو ترافاي افيك لو ربي يرحمو يسابل يسالي على بوك اون لابلي لبيب يسابل رشيد شبوب الى في ا بوبري دون لي 16 17 ans كونت يفيزي دي زاتونتا اون لا كومبان عنده بلاصه كوري حط في لارم تاعو وكاين واحد اخر يجي يدير بها باسكو ما كان لي زارمي زيتي غار Et il a fallu un jour, dès qu'ils ont vu que j'ai bien travaillé, on m'a confié une mission dangereuse et m'a envoyé chez la bonne femme Houria de Fatima Meïza. Elle habitait une caserne. J'ai déguisé en mendiante. On m'a donné un petit mot qui était caché dans l'épaule de ma robe. Et elle habitait une maison là, comme ça, à Kadar Arab, une cour, où elle habitait une caserne. La gare était à l'Askar, elle donnait sur la cour de la maison. Alors je l'ai entendu dire, elle a pris sa sœur. Quand Bernie est jetée là-bas, au cours du matin, elle a fait tard. Et là, elle m'a donné des armes. Elle m'a fait rentrer dans la chambre. Elle m'avait donné une Colt, deux chargeurs. Elle nous a bandé autour de la taille. Et là, lorsque j'ai touché l'arme, j'ai dit Kherja, elle me l'a donnée. J'ai dû faire 500 mètres, 600 mètres. J'ai entendu des tirs dans tous les sens. La poussière. L'Égypte a couru dans tous les sens. On a osauné, c'est en cas de découverte ou les bionnés. Notre rôle est une maison. On a aussi dit là quand tu as fait famille familiale harca, ham kelaouni ou là tu as fait une aile bien ou là tu as fait une aile mochlissa. Je suis sauvé. J'avais peur d'être capturé. Je n'avais pas peur de mourir parce que j'en avais marre, dévoré de vengeance. Je voulais à tout prix tuer ou brûler celui qui m'a détruit ma vie d'enfant. Il m'a détruit tout ce que j'avais de plus cher. La ferme de mes grands-parents était ma fierté, ma famille, j'étais très heureuse.
tout a été brûlé devant mes yeux. On m'a tué, mes proches devant mes yeux, mes amis d'enfance. Tous les endroits que j'avais précieux, ils ont été détruits. Mais mes animaux que j'adorais. Donc j'étais prête à faire n'importe quoi pour me venger. Mais j'avais peur d'être capturée. يجير نسول الدوار وشرطة ودي دارمية يروحوا إلى الشعب تاع ثلاث مشيات تاع ربعة ويديرون في دار كبيرة والرجال في الحوش والنساء داخل في ديار وحنا في كل اجتماع دير وحدة دي زوغ دو طون باش يخلص البروغرام هذا نقولوا نبدا انا الاولاد تبدا رشيد دار بيزا نديروا 3 ريون شاك نوي باش قصه نروحوا ديما مع البكره ديما مع البكره نروحوا تلقاي في اجتماعات النساء يعودوا يبكيو خصو كي نوليو للدور الدور العسكري وكانوا ما بكري الجنود يطرقوا منهم مش عاطين قصة ما مش فاهمين يعني الوضعية مليح مش حنا نبداوهم نفهموهم دعاء زاد سيرتوهم من الجزائر هي بلادكم كانت مستعمرة تاع فرنسا فرنسا هي غبنتكم داتكم أراضيكم دات لكم حقوقكم وهاد المجاهدين اللي راهم يجاهدوا راهم ولاد الجزائر راهم يحاربوا باش يحروا ويخرجوا فرنسا وتعيشوا في الاستقلال كما كل الدول العربية تعرفي يعودوا يبكيو والرجال من برا يعودوا يعيطوا زغرتوا يا تسع والله يقول لك واحد الوقت يقول لي مزاتو يا سليم من عرفنا علاش رانا نموت وعرفنا واش هي الجزائر واش هي الاستقلال يعود نسواني زغرتهم مسك يستعدوا كل عادوا يستقبلوا المجاهدين عاد عسكر جاي يغيونتيوهم ولا عاد يعني عاد جنود دو باساج يدخلوهم الرجال بالذات نساهم يسربيو يعتمشي اللي كتب ربي ياكلوه في الطريق وعاودوا يكملوا الاخرين الطريق نتاعهم يروحوا يديروا العمليات نتاعهم ولا واش يديروا عادوا يعني الشعب يد واحده كانت فرنسا تخرج تعطي بالفرينه تعطي من داك خبز الفرينه شفناها بعينينا كل روادي بنا في الاجتماعات نقولوا لهم ما تاكلوش اللي يجيبوا لكم وما تمسوا ما تخليش ولادكم يهزوا الحاجه اللي يجيبوها ولا حلوه ولا ايه جبدوا رواحهم في الساعه ثم يقولوا لهم احنا نعطيكم ياكل نديوكم يعني تعودوا تعيشوا مليح تعودوا هكا يحكموا الرجال خبرونا كيش ما تلقاو في اللاقه وش خبرونا يقولوا لهم هي بصح يعني الشعب السعد بينكم يلفو ونقول لك قعدنا قد نسنا احنا هكذا مشينا حسبين كنا في ولاد عسكر تاع بلد عسكر وين في منطقه جيجل جايين بالعقل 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 احنا نخدموا حتى وصلنا للميلة وجميله وفي الجمزاله دونك جاريف الكوف هذا الدوار الكوف خرجة تاع ميلا جي تروفي اون بورت اوفيرت اون ميزون دخلت شي رونتري جو سافي با كو سي اون بارونت ماما سا ماما شي بالغمبر ما نعرفهمش elle a compris ce que j'étais, j'avais le panier à la main, j'ai transpiré de peur. Elle m'a fait rentrer dans un placard, elle est rentrée à l'intérieur de la maison, il y avait un placard, elle avait un bébé, un nouveau-né, je ne sais pas, 15-20 jours. Et comme j'étais enfant, et puis les enfants, la plupart des Kdushara, moi, les Moudjahidines, ou Shouhada. Donc, ils m'ont dit, ils n'ont pas trouvé l'endroit, la maison où je suis rentrée. Je sais qu'ils sont rentrés, j'étais cachée sur le placard, et le placard il était ouvert, il était entrouvert, une banquette, le bébé était allongé. Je voyais que les pieds, je voyais que les bateaux restent à l'ascrit, les insultent. Et lorsqu'ils s'approchaient à l'endroit pour fouiller là où j'étais, elle piquait la petite avec une aiguille pour qu'elle crie, elle pleure. Ben, je me demandais à l'endroit où j'étais pour qu'ils ne découvrent pas, parce qu'ils auraient pu tout détruire. جا من نور شي بارتي افيك لوي واحد البلاصه يقولها عين النشبه زدنا رحنا لزواغه لقيت مجاهدين مجاهدات ما نعرفهمش كجني جامي فيو باغافون يا انا اون شوني سا فامي باسكو عندنا ليان باغاليونس فاطمه بن دالي حسين لقيتهم يخبزوا في الكسره جا ليا المسول باسكو لي شوز سون تري سيغيزون ماكي يافي دي لوا باسكو فو با كخوا كو سا سباس على ليجيغ on m'a pris mon nom, c'est un registre.
mon nom, mon prénom, le nom de mon, même le prénom de mon arrière-grand-père. Bilgumbour Khadija, Bint Rabah, Hfit Hmida.